كجرو بيا دنيا غبابتو جراب كلكنا فكسحابتو صبرين دبرزاني وانقدا يقتو نقدي غاري كبو وانبا يبوفتو ويا دولار غامس لنجا فكاتو الكامبو لربي قرآن النبتو ويتا قرآن وغمجو دبتو هواني درهو فقلت ديبتو دبي صداتيزا ويتايان دبتو كنوف دبتا ميددني رفتو أكوان جانا مارغاني صداتو ربي سجودني بواني كدتو نجانو بابدو جدني ويواتو قلبي دجبني بسدو كبسدو قلبي مؤمناتو يومي يوكازما أنا تمنى لك وكبالسلامة